جئي جهوليلال دوستو اڄ جو منهنجو ويڊيو ٿڌڙي جو ويڊيو آهي جنهن ۾ اکڙيون ڪيئن پوڄجن ان جي باري ۾ آهي ان کان پهريون مان ڪيترائي ويڊيوز اپلوڊ ڪري چڪي آهيان جنهن ۾ ٿڌڙي جي ڪٿا ماتا جي استتي ڪيئن ڪجي ٿڌڙي جو کاڌو ڪهڙو ٺاهجي سڀ ويڊيوز اپلوڊ ڪيا آهن ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي ضرور چيڪ ڪجو اچو اکڙيون پوڄن چالو ٿا ڪيون پيا. ٿڌڙيء کان هڪ ڏينهن پهريون جيڪو ٿڌو اسان پچائيندا آهيون جنهن ۾ لولو، ڪوڪي، تريل ڀاڄي، سائي ڀاڄي، ڳچ، ڏهي، کٽو ڀت سڀ هوندو آهي اهو اڇا انوسار پنهنجي سامرٿ انوسار اهو براهمڻي مندر ۾ يا ٽڪاڻي ۾ جتي ڪٿا ٻڌڻ وڃبو آهي اتي اها ٿالهي کڻي وڃبي آهي هڪ ٿالهي اتان جي هوندي آهي هڪ هوندي آهي نياڻيء جي ٿالهي. ته اهو مندر ۾ کڻي وڃجي اتي پوڄا ٻڌجي ۽ انهن اکڙين جي پوڄا ڪبي آهي ڏسو وچ ۾ هڪ مٽڪو آهي جنهن ۾ پاڻي ڀريل هوندو آهي ان ڪٽوري ۾ پهريون اکڙيون رکبيون آهن ان سان گڏ ان ۾ شيتلا ماتا جو لاڪيٽ رکڻو آهي ان طرح هوندو آهي اهو تلڪ لڳائبو آهي ڇولا وجهنداسين گڏ ڏهي ۽ کير به وجهبو آهي ان ۾. ۽ ان کان پوءِ پوڄا چالو ڪبي آهي پوڄا ڪرڻ مهل هٿ ۾ ڪي اکڙيون کڻندا آهن ڪي ڇولا کڻندا آهن ۽ ڪي اکڙيون ۽ ڇولا ٻئي گڏ به کڻندا آهن هتي اسان کي پشپا آنٽي پوڄا ڪرائي رهيا آهن. ته هٿ ۾ ٻه ٻه ڇولا کڻندا سڀ، ڪي ٻه ڇولا کڻندا آهن ڪي يارهن ڇولا کڻندا آهن ۽ اکڙيون گهر ۾ به ڪيئن پوڄجن ان جو به مان لنڪ ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي اها ضرور چيڪ ڪجو. پهريون ساڄي هٿ ۾ کڻڻو آهي پوءِ کاٻي ۾ وري ساڄي ۾ ائين ٽي دفعا ڪرڻو آهي هٿ ۾ ڇولا کڻنداسين اور ڏسو هن طرح چوڻو آهي. سير ٻه سير ٽي سير چار ننڍي مائي وڏي مائي لاکڙو ساکڙو پٽ پوٽا ڀائٽيا ابسرو ڪبسرو لڳي پيو پار ديوي راڻي چئجي آڌار بول شيتلا ماتا ڪي جي هاء هاء. ائين چئي ڪري هر ٽائيم ڇولا جيڪي آهن اسان کي ان ڪٽوري ۾ وجهڻا آهن هاڻي ٻيو دفعو اهو هٿ ۾ ڇولا کڻڻا آهن هاڻي کاٻي هٿ ۾ کڻنداسين ۽ واپس چونداسين هڪ سير ٻه سير ٽي سير چار لاکڙو ساکڙو ننڍي مائي وڏي مائي پٽڙا پوٽڙا ڀائرا ڀاٽريا اٻ سيرو ڪٻ سيرو لنگهي پيو پار ديوي راني تون هي آڌار. ائين چوڻ کان پوء ڇولا جيڪي آهن ڪٽوري ۾ وجهڻا آهن ائين ٽي دفعا ڪنداسين ان مٽڪي کي پڪڙي ڪري سڀ چوندا شيتلا ماتا گيرڙو ري گيرڙو شيتلا ماتا گيرڙو ري گيرڙو ان کان پوء شيتلا ماتا جي استتي چوڻي آهي. لوڏو ڏيندي چئبو آهي، سانوڻ ماجي ستهه آئي، جهوليون ڀريون ڏي. جهڙي ستي سيتلا، تهڙو مون ڪري. ستيء ڄاوا ست پٽ، جنهن سان گهر سوهي. نيلي گهوڙي جو چڙهي، سو ستيء سهاڳ. پٽ کٽي گهر آيا، وريو منهنجو ڀاڳ. ڀائر کٽي گهر آيا، وريو منهنجو ڀاڳ. ستي اوڙي، ستي پاڙي، ستي گهر آئي. ائين ٽي دفعا چئبو آهي. ڇولا ۽ اکڙيون جيڪي آهن اهي مٽڪي ۾ وجهبا آهن ۽ چئبو آهي سانوڻ ماجي ستهه آئي، آئي ڪرشن پڪش، جر پياري ٿڌا ڀوڄن ڏي، جهڙي شيتلا ماتا تهڙا تون ٿڌا ڀوڄن ڏي. ۽ لاڪيٽ جيڪو آهي اهو پاڻيء ۾ ائين ٽي دفعا وجهبو آهي ان کان پوءِ اکين تي ڇهائبو آهي اور چپن تي ان طرح جنهن سان اکين کي شيتلتا ملي ته اهو اکين کي پهريون ڇهائبو آهي پوءِ چپن تي ڇهائبو آهي ان کان پوءِ پلو پائبو آهي پلو جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي ضرور چيڪ ڪجو اگر توهان کي پلو ٻڌڻو هجي ته ان کان پوءِ پرساد ۾ براهمڻي اسان کي ڇولو ڏيندي آهي جيڪو بنا چڪ پائڻ جي ڇولو کائڻو آهي مطلب ڏند نه لڳائڻو آهي ان کي اور ان کي اڳري وڃڻو آهي جل ڏيندا آهن تلڪ لڳائيندا آهن اور پنهنجي سامرٿ انوسار اسان کي دڪشڻا به ڏيڻي آهي ان کان پوءِ پنڙو ڏيندا آهن. پنڙو سون جو پرتيڪ آهي جيڪو اڄ جي ڏينهن پائڻ ڏاڍو ضروري هوندو آهي. ان جو پنهنجو ئي مهتو آهي. اهو مان پهرين واري ويڊيو ۾ اپلوڊ ڪري چڪي آهيان اهو پنڙو اسان ڇو پائيندا آهيون ڪيئن ٺاهجي اهو پنڙو ته ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي ضرور ڏسجو. اهو پنڙو ڪيئن ٺاهجي اور ان جو مهتو ڇا آهي ان جو مطلب ڇا آهي اهو سڀ مان پهريون واري ويڊيو ۾ ٻڌايو آهي ضرور چيڪ ڪجو اور اهو شڀ هوندو آهي اڄوڪي ڏينهن پائڻ. ٿڌڙي ماتا جي ڪٿا مان پهريون ئي اپلوڊ ڪئي آهي ڇاڪاڻ ته ٻئي شيون اگر مان هڪ ۾ ئي وجهندم ويڊيو ته ڪافي لمبو ٿي ويندو ان ڪري مان ان کي ٻن پارٽس ۾ ٺاهيو آهي ته اهو ويڊيو ضرور چيڪ ڪجو ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي اهڙي نموني اسان سنڌي جيڪا آهي اها ٿڌڙي جي پوڄا ڪندا آهيون. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور اهڙا ڪهڙا ويڊيوز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا اهي به ڪمينٽ ڪري مون کي ضرور ٻڌائجو ته مان ڪوشش ڪندس سڀ ويڊيوز هڪ هڪ ڪري اپلوڊ ڪيان اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. اهي ئي ڪجهه رستا آهن اسان جي سنڌيت کي وڌائڻ جا جيئن گهر گهر تائين اسان جي سنڌيت پهچي ته ويڊيوز ضرور ڏسجو. جئي جهوليلال.